نا اینو دا مچ مروکا مخلوق ءِ است ئنا جہلانکی اٹ منت وار پاوہ کہ او اینو بسر، دا حوالہ آ ننا welcome career, ننا لمہ آتا باوہ آتا استقبال ءِ کریر۔ او تینا جوزہ اٹ ننے جوزہ تسر۔ او ہرا وڑ کہ سلیسر نن کہ انتظار ٹی اسر، او طریقہ ءِ کہ نن خنان، ننا بھاز دلبڈی مسک، ننے ہمت، حوصلہ، کل گڑا ہندا تینا بلوچ مخلوق آ، بلوچ عوام نا کمک اٹ ملیک۔ و نن ہمیزدے آ کہ تربت آ پیش تمانن، ننے بلوچ قوم نا مخلوق بھاز پر امید کرینے۔ ہر جاگہ، ہر اراٹی، ہر میتگ آ نن مسنن، کل جاگہ اٹ ننے ہندا وڑ it response ملانے۔ و یقیناً دا جہد ہمو بندغ آتا ءِ کہ او اینو آ منہ سال مالو the ground آتا زی آ ننا نما ذہن سازی ءِ کرینو۔ بلوچستان نا مستقبل نا خاطرہ، بلوچستان نا مخلوق نا خاطرہ، بلوچستان نا بلوچ عوام نا زند ئنا حوالہ آ اوفتا کہ ہرا کوشش آک مسنو و ہرا کہ شعور آگاہی ءِ ننے بشخانو۔ و اینو ہمونا کہ ارے بدولت ءِ کہ اینو ننے دا حوالہ اٹ خننگ کہ ملیک۔ ای اینو تینا ہیت آتے شروع کننگ آ مالو ای ہمو کل شہید آتے سرخ سلام پاوہ، ہرافتا سر فہرست خضدار نا شہید عبدالرزاق اسک کہ ہرازدے ای ہنداڑے ہمونا سینٹر ٹی خواننگ اسٹ و ہندا جاگہ آ ہندا تینا شہادت آن مست ننے توار کرے، ننے بلوچ مخلوق نا، بلوچ بے وس انگا مخلوق نا توار جوڑ مننگ نا ننے پنت تسک، ننے تینا مخلوق کے آواز مننگ نا پنت تسک۔ اینو دا ہموفتا جہد ئنا بدولت ءِ، دا ہموفتا تعلیم ءِ، دا ہموفتا تننگا علم و شعور ءِ کہ اینو او ننا وڑا نابود انگا بندغ آتے دا جاگہ اٹ ایسر و سر کریر۔ دا ہمو بندغ آتا قربانیکو، دا ہمو شہید آتا قربانیکو کہ اوفک ہندنو کسر اس نن کن نم کن ملانو کہ او کسر ءِ شاید دا ریاست نا نیمہ غا اخس بھاز پروپیگنڈا مرے، لیکن ہرا کہ انقلاب ءِ شہید آتا دتر ہتیکک، اودے ہچ رنگ و طاقت اس ختم کننگ کپک۔ اینو ہرا وڑ اٹ بلوچستان نا سرزمین نا زی آ ریاست نا ہرا ظلم زوراکیک اریر، ہرا وڑ اٹ بندغ آتے خلنگ نا، بیگواہ کننگ نا سلسلہ جاری ءِ، ہرا وڑ اٹ بندغ آتے خلنگ، اوفتا لاش آتے بٹنگ، ہر طریقہ اٹ بلوچ ءِ خلنگ نا تینا پالیسی ءِ جوڑ کرینے۔ داکا مست نن ہندا گلہ ءِ کرینہ کہ نم ننا بندغ آتے عدالت آ ہتپیرے۔ داکا مست ننا بیگواہ انگا بندغ آتا لاش آک سڑوکا لاش آتے تہ بٹیرک۔ ایکان پد توتک نا وڑ انگا جاگہ آتیا سد آتا حساب آ ننا بندغ آتا ہڈ آک ننے ملار۔ ایکا پد دا دشت نا قبرستان ءِ، لاوارث قبرستان ءِ آباد کریر۔ ہمو لاوارث آک کہ اوفتا وارث آک دا سڑک آتا زی آ بریرہ، ہوغسا، لڑسسا، فریاد کرسا داکا کارہ۔ او ہموفتا لواحقین آکو، او ہموفتا وارث آکو کہ سال تیٹ کارہ، اوفتا لمہ باوہ غاک دا دنیا تا کارہ، ہندا غم اٹ، ہندا پریشانی اٹ اوفتا چناک بھلن مریرہ، اوفتا نیاڑیک تینا جوانی ءِ پیر کیرہ، لیکن او بندغ آک بفسہ، لیکن ہمو بندغ آتا ریاست نا نیمہ غا ہمو بیگواہ انگا بندغ آتا زی آ ہر دے اسہ پوسکنو پروپیگنڈا اس بریک، ہر دے اسہ پوسکنو پروپیگنڈا سے نا زی آ برس دادے ڈرامہ اس پائک، برس دادے پائے دافتا زائیفہ غاک دافتے تو غصہ مسنو، دا ہنانو کراچی تیا توسنو۔ بحیثیت بلوچ دا نم کن، نن کن ملامتی نا ہیت اسے۔ اینو دا نما ننا کمزوری ءِ، اینو دا نما ننا نزوری ءِ کہ نن ہنداخس بھاز کمزور مسنن کہ دا انسانی آ، دا بھلا انسانی آ کہ ہرا عمل ارے، ہرا کہ انسانی حق ئنا بالکل خلاف ءِ، دنیا نا ہر قانون دانا خلاف ءِ، ہمودے دا ریاست پاکستان متواتر داڑے دا تسلسل ءِ جاری کرینے۔ او داکا پد بھی کائک تینا ہمو کٹ پتلی آ بندغ آتا زی آ دا مسئلہ ءِ ڈرامہ اس پائک، ولدا نن ہچ کننگ کپنہ۔ ننا کہ ارے خنک، ننا باک کل گڑاتے بند کرینو۔ ننے ہندن داڑے کہ ارے ذہنی ہمو وڑ اٹ کہ ننا ذہن ءِ دا قبضہ کرینے، ہرا وڑ اٹ کہ ننا دا سوچ ءِ قبضہ کرینے، نن دا گڑا ءِ بھی تپنہ، نن دا گڑا ءِ بھی محسوس کننگ کپنہ۔ لیکن دا کل ئنا وجہ ہرا کہ ننا مخلوق نا نیمہ غا اسہ مایوسی پیش تمک، کل آن زیادہ ہمو مایوسی ننے کمزور کیکک۔ ہمو مایوسی کہ ہراسدے ننا بندغ آک ہلنگ مریرہ، گڑا ریاست نا نیمہ غا ہندا پروپیگنڈا ءِ جوڑ کرینو کہ دا دہشت گرد اس مسنے، دا لازم نا لازم گڑاس کرینے کہ دانا بندغ ہلنگ مسنے۔ ولدا نن ہمو ہیت ءِ یقین کینہ، نن ہمو بندغ نا زی آ تینا رشتہ ءِ ختم کینہ۔ کس اس پائک نی فلانی بیگواہ انگا بندغ نا سیال اس، نن ہمو نا سیالی آ بھی تینا خن تے شیف کینہ۔ بجائے دادا کہ نن اوڑا فخر محسوس کین، نن اوفتا قربانی تیا فخر محسوس کین۔ انتئے؟ نن انتئے کہ دہن ذہنی غلام جوڑ مسنن؟ نن انتئے کہ پین اسٹ ئسے نا ہمو کہ سسٹم ءِ ننا زی آ ایسنو، ننا ذہن تا، ننا نفسیات نا تبدیل کننگ نا نن ہمونا شکار مسنن۔ ننے دا گڑاتے پہہ مروئی ءِ۔ اینو ریاست نا جند ہرا وڑ it the missing persons آتے خلنگ نا، ہرا وڑ it the بندغ آتے فیک انکاؤنٹر ٹی خلنگ نا تینا سلسلہ ءِ جاری کرے، او ہندا سمجھا شاید اونا ہندا غلط فہمی اسک کہ دا بندغ آتا زی آ مزید اسہ بھلو خوف اس بریک، دافتا زی آ پین بھلو تڑس اس بریک، پین اسہ پین وڑ it the خاموش مریرہ، اسہ پین وڑ اسے it the خوف زدہ مریرہ۔ لیکن شہید آتا دتر، شہید آتا دتر کدی ضائع مفاکک۔ اینو ہمو شہید بالاچ نا، اینو ہمو شہید آتا دا دتر نا بدولت ءِ، ہموفتا قربانی نا بدولت ءِ کہ اینو داڑے ننا کشا ہزارہ نا بندغ آک مچو۔ دا شہید آک، دا بیگواہ انگا بندغ آک نن کن نم کہ قابل قدر مریر۔ دافتا نن قربانی تے چان، دافتا نن قربانی تے پہہ مرین کہ دا پین ہچ گڑاسے کہ ہنتنو، دا پین خرابو کاریم اسے کہ پین دزی سے کہ ہنتنو۔ دا اسہ بلوچ نا پگہ انگا بروکا مستقبل کہ سوچانو۔ اوفتے تینا ذاتی زندگی بھی وڑاکہ، اوفتا بھی اراتے ٹی اوفتے لمہ ایڑ چنا زائیفہ اسکہ، لیکن او ہرا گڑا ءِ ترجیح تسر تینا قوم کے۔ او تینا زندگی نا بھی پرواہ ءِ کتوس تینا قوم کے، لیکن افسوس ہمو قوم اینو ہندن خاموش ءِ، اینو ہندن تینا خن تے، تینا خف تے، تینا با ءِ بند کرینے کہ ہچ اس ننا کنڈا مننگ if. اگہ برابر نا اراسے ٹی گڑا چناس ہلنگ مریک، گڑا پارہ او ہمو اونا ہمسائے سے نا چناس ہلنگ مسنے، ننا او مسئلہ اس افک۔ انتئے دہنا مسئلہ افک؟ اگر او بلوچ کہ تینے ہندا خوف ئنا زی آ، ہندا دھمکائنگ نا زی آ بھی داکا باوجود بھی بریک، ہیت کیک، نا چنا کے، نا مستقبل کے، نا بلوچ قوم کے، گڑا انتئے دا نا مسئلہ افک؟ دا گڑاتے ننے پہہ مروئی ءِ کل آن زیادہ، و ہرا کہ ریاست نا غلط فہمی اسک کہ دا، ہرا کہ ریاست نا غلط فہمی اسک کہ ای لاش بٹنگ آ دافتے کمزور کیوہ، ای بیگواہ کننگ آ دافتے کمزور کیوہ، لیکن ریاست نا ہمو بیانیہ غلط مسک، اودے نم نن دادے غلط کرفین۔ لیکن کنا ایلم، کنا لمہ آک، ایڑاک، ننا نما ذمہ داریک یکہ دا افس۔ ننے نمے مچٹ داکا زیات کروئی ءِ۔ ننے نمے دن ذہنی غلام جوڑ مروئی افک۔ ہرا وڑ اٹ کہ ننا بندغ آتے، ہرا وڑ اٹ کہ ننا چناتے ہرفینو درینو، داکا پین زیات انت نن کہ نقصان اس بروئے؟ داکان پین زیات نن انت سے کہ خلینہ؟ تینا ساتے کہ خلینہ؟ نن نم ہرا زندہ انگا بندغ آکن۔ نن صرف ساہ ہلینہ۔ زندہ انگا بندغ آک ہمو ئسر کہ اینو زندان آتیٹی ءُ، ہرافتا خنک ملوک ئسر، ہرافتا خفک ملوک ئسر، ہرافک ہیت کریرہ، ہرافتے تو علم ئسک، شعور ئسک، او بہادر ئسر، نڈر ئسر۔ زندہ غا بندغ آک ہمودو۔ نن نم زندگو بندغ افن۔ انتئے کہ ننا زی آ ہندنو سسٹم اس مسلط کرینو، ننا ذہن تے ہندا وڑ اٹ غلام کرینو کہ نن تینا اینو ایلم نا بھی وارثی ءِ کننگ کپنہ۔ اینو اگر ننا اراٹی کس اس بریک، او پائک نا اراٹی کس اس بیگواہ ءِ، اگہ بیگواہ مریک بھی اونا ارا والاک پارہ کس اس بیگواہ افک۔ انتکہ؟ صرف ہندا خاطرا کہ پگہ نا اراٹی اسہ دھمکی سے نا کال اس بریک، صرف دا خاطرا۔ ننا بندغ آتا کچ و قیمت ہنداخس مسک۔ نن، کنا جند کہ ارے 15 سال ءِ متواتر تینا بیگواہ انگا باوہ غاتو اوار کل بیگواہ انگا بلوچ آتا خاطر ای جدوجہد کننگ ٹی it. ای داکا ہندا کسر تے اٹ، ہندا کسر تے اٹ 2013 غا نن کوئٹہ آ تا کراچی پیدل بسن، کراچی آ تا اسلام آباد آ ہنان۔ ہندا سڑک آتے اٹ ہر وخت، ہر دے آ، ہر کہ ارے زمانگ نا ٹائم آ نن بسنن، احتجاج کرینن۔ خدو نن 50 دے دا یخ ٹی، دا سیلاب نا موسم آتے ٹی نن بیگواہ انگا بندغ آتے کہ نن احتجاج کرین، دھرنا کرین۔ آیا دا صرف ننا ذمہ داری ءِ یا دا صرف ہمونا ذمہ واری ءِ کہ اونا باوہ ءِ، اونا ایڑ ءِ؟ بحیثیت قوم نما انت ذمہ داری ءِ؟ بحیثیت قوم نم انت اس کننگ کیرے دا لمہ غا، دا باوہ غاتے کہ؟ نم تو دافتے تو سلنگ کہ ہم توار افیرے۔ نم دا گڑا کہ بھی تیار افیرے کہ دا بریر و دا تو نن سلن۔ بجائے دا گڑا ءِ نن بھاز کہ ارے دور اندیشی ٹی ہرن کہ اونا چنا دیر مسنے، او اینو اگر زندان تیٹی بندے گڑا دیر کہ بندے۔ کنا ایلم، کنا لمہ غاک، کنا امبل آک، صرف اسہ خواست اسے کن اینو ای بسنٹ داڑے خضدار نا سڑک آتے اٹ، اسہ خواست اسے آن کہ تینا بندغ آتا وارثی تے کبو، تینا بندغ آتا کیس ءِ مونا اتبو۔ ہرا وڑ اٹ کہ ریاست ننا بندغ آتے ہلکنے، بیگواہ کرینے، خلکنے، ہمو سسٹم نا تحت اٹ ہندا مسئلہ ءِ بھی او غائب کننگ ٹی ءِ، ہندا پروپیگنڈا نا زیہا دا مسئلہ ءِ بھی غلط ثابت کننگ ٹی ءِ۔ اونا وجہ ننا نما چپی ءِ، اونا وجہ ننا نما خاموشی ءِ، اونا وجہ ہندادے کہ ننا نما چنا تے، ایلم تے آواز نا ضرورت ءِ، مونا بننگ نا ضرورت ءِ، لیکن ننے ہندن خوف اسے نا، خلیف اسے نا شکار کرینو کہ نن تینا اراتیا پیش تمنگ کپنہ۔ دا گڑا ءِ تبدیل کننگ نا ضرورت ءِ، دا گڑا ءِ بدل کننگ نا ضرورت ءِ۔ اسہ چنکو چنکو جرات اس، ہمت اس پیدا کروئی ءِ کہ صرف اور صرف تینا بندغ آتا وارثی ءِ کروئی ءِ، تینا بندغ آتے تے ہیت کروئی ءِ۔ بجائے داڑان کہ اینو اگر ننے پین مسخ شدہ لاش اس ملے، پین ننا بیگواہ انگا بندغ آک فیک انکاؤنٹر مریرہ۔ اگر ننا دا دراج انگا پند نم کہ اہمیت تفپک، گڑا دا پیر انگا کماش واجہ مولا بخش نا نم قصہ ءِ بنبو۔ دا اینو انت کہ بسنے ننتون۔ دانا چنا تو بیگواہ مسک، دانا چنا خلنگ مسک، لاش تہ ہنا، لیکن دا ہمو مزاحمتی انگا باوہ اسک کہ تینا چنا ءِ صرف بلوچ قوم نا خاطرہ ہفت دے تربت نا سڑک آتے اٹ تخا۔ دیر کہ تخا تہ۔ و اینو دا خواری تیٹی، دا بزگی تیٹی ننتون اوار ءِ، سڑک سڑک آ بریک، گام گام آ ننتون اوار ءِ۔ ہمو بندغ کہ شاید تینا ارا آن بازار اسکا بننگ کتوکہ، اینو چار دے متواتر ننتو احتجاج کننگ ٹی ءِ۔ ہنداخس دانا جوزہ غاک بلند ءُ کہ دا اسلام آباد نا سپریم کورٹ نا سلنگ کن تیار ءِ۔ آیا نن دا بندغ آتا کہ ارے سبق ہلنگ کپنہ؟ نن کن نم کہ دا بندغ آک چیدہ ءُ، دا بندغ آتا نن قدر ءِ کین، دا بندغ آتا قربانی تے نن چان۔ اینو بالاچ نا باوہ داڑے نن تو متوکہ کہ اونا چنا بفک، لیکن او صرف دا پند ءِ کننگ ٹی ءِ ننا نما خاطرہ۔ او صرف ہندا پاننگ ءِ کہ پین اسہ مولا بخش اس تینا مار ئنا بالاچ نا لاش ملپ۔ آیا نن نم ہنداخس بے بے وس ان، نن نم ہنداخس کمزور ان کہ نن دا پیرنگا مولا بخش نا کچ آ کننگ کپنہ۔ تینا سمائی ءِ، تینا آگہی ءِ زندہ کبو، تینا بلوچ قوم کے اخس اس کننگ کیرے کپیرے، او نما مسئلہ ءِ۔ لیکن اسہ گڑاسے نا پاوہ کہ ہمو پارٹیز تا، ہمو ریاست نا کہ سرٹیفکیٹ یافتہ ڈیتھ اسکواڈ نا پین اسکواڈ سے نا پن آ دا بندغ آک بریرہ، بلوچ آتا قتل و غارت نا سرٹیفکیٹ اوفتا دوٹی ءِ، ہموفتا خدارا حصہ مفبو۔ دا ہمو بندغ آکو کہ اینو ریاست آ زیادہ کل آن ننا بھلا مجرم آک ہمودو کہ او تینے بلوچ بھی پارہ، لیکن بلوچ نا کسفنگ کہ تیار ءُ۔ 20,000 کلدار کہ اسہ بلوچ ئسے نا دتر ءِ ہلنگ کہ تیار ءُ۔ دا گڑاتا، دا مخلوق نا نم تینے احتیاط کبو، دا مخلوق تو اوار مفبو۔ دا گڑاٹی ہر کس اوار مس، او صاف ظاہر ءِ بلوچ نا نسل کشی ٹی اوار ءِ۔ ہرا کہ ننا سیاسی پارٹیز آک اریر، داسہ ووٹ آک بریرہ، کل بریرہ، اراتا نما مونا پنڈوک آتا بارٹ ووٹ نن پنڈیک کہ بریرہ۔ لیکن ہمو بندغ آک دا پیرنگا باوہ ءِ 10 سال اسکان دانا اراٹی ہنتوس کہ نا تکلیف انت ءِ، نا مار غائب ءِ، نا مارک نا بازیابی کہ نن انت اس کننگ کینہ۔ دا ریاست نا ہمو کٹ پتلیکو کہ اسہ دیس دا کہ ارے ترازو نا پلڑا باپ نا نیمہ غا بریک، گڑا اسہ باپ اس جوڑنگ مریک، اسہ دے پی پی نا نیمہ غا پلڑا باری مریک، گڑا پی پی نا نیمہ غا کارہ۔ نمے لگیک او نما بلوچ نا، نمے لگیک اوفتے اسہ دڑد اس ارے، اسہ تکلیف اس ارے بلوچ اکن۔ دا گڑا ءِ ہوش کبو، دا گڑا ءِ سما کبو۔ نن صرف ہندا خاطرا بسنن کہ ننے نم تین پین ہچ تو انت اس افک، نن پین ہچ مقصد اس افک کہ نن داڑے برنگ دا جاگہ نا احتجاج کننگ نا۔ صرف یکہ انگا خواست تو بسنن کہ ہرا وڑ اٹ ریاست ننا بندغ آتے خلنگ ٹی ءِ، ننا نما چپی نا وجہ ہمو چپی ءِ ختم کبو، تینا بندغ آتا وارثی ءِ کبو، تینا بندغ آتا کیس آتے جمع کبو۔ اگر کس اس دنو لواحقین اس ارے کہ او دا قافلہ تو کوئٹہ اسکان، کوئٹہ آن اسلام آباد اسکان ہننگ کیک، او قافلہ بھی اودے، او بندغ ءِ، او فیملی ءِ دننگ کہ تیار ءِ، لیکن تینا بندغ آتے کہ تینٹ بشبو، تینٹ کبو گڑاس۔ کس امرو ہم تنظیم اس مریک، کس کس اسے کہ ہچ اس کننگ کپک، ہمو وخت اسکان کہ اونا اسہ وارث اس اوار متنے۔ دا گڑا کہ ضروری ءِ تینا بندغ آتے کہ توار چست کبو، ننا نما بندغ آک ننا نما توار تے کہ انتظار ٹی ءُ، او بندنگ آ تہار آک زندان تیٹی ءُ، صرف نن کن نم کن ودارو، لیکن نن نم اوفتے استان دپن، نن نم اوفتا قربانی کے استان دپن۔ بلوچ مزاحمت زندگ بات، بلوچ راجی جنز زندگ بات۔